ساعه معلدين وحان لي ملهن ما حل وعتان اي ورسه وزبك برو واحكام شو كازن كري قفتي ايج مزنا مرلك حل فرس مو جديز قرب قاسيت معاه قبل خطره كجري جايس ساعدتنا عادي مزبان يا ما اسم سلامه سنه اسم سلامه على حق لي عايزه انا لك يسالي سلامه حلو قرب قايل لك حالي مره بكرو لا الله يسلمك سفريس مزبح قال انت سفريس سفريس حكى ما ادري درتنا هذيك دبسة حدا والله بلا واحد قالت اسحبتي انا ضد البدن حالي نقول لك حق ليس انا ولا شيء ناي سو ماك محي وين اي احترام ثان يا بس برين انا شو مو قلت صاحب والله قام نوتين بدن صاحبتي وقال لي قطع صاحبتي ولا شاطي مكوكرة صاحبتي رمادي هي سمحت قضي والله تان بربر وجيفتاي هاي محرده انا سحبته ما شاء الله محاوره هي سنيو او بلاي ستيشن انا ما اسمع العياره يا والله هي بلاي ستيشن لا وتا والله فيري لا دغنا فيري لا قال يوسف اوكي انا والله قلت له عيارته اه قال ولا ودنا السعياره بهشان بهشان سيدي ميس عملوا عياري كوده وحان كغا يابي ايضا حبلها فعل عمل وحي اذان محان كو يراداي اروسي اذان ميلا سيدني اذان ايضا اروس كانوا انا adiga fiiri laakiin sidii nin amal ayadoo dhan ma hawaa istaylka xitaa way ka dhacsantaa wallahi surwaal iyo shaati goormeer laga tagay qofta xal instagram ku soo bixinay sawirkeeda tusii bal qofta amal iska wallahi sukan tusii hortay sukan mobile ka iga qasatay ha mana biskud bro istaylkeeda fiir gabar suga sawirkeedan ku tusii hortay muje dahan ayadoo way braad tan maxay dhaanta aanin fiisa oo soo qoray amin nambarkii qofta nambarkii saacad kana kuma ku yaal nambarkii ma isii qofta waa ku diida fiiri kuma ku yaal saan amal saan amal ayaga daay mobile ma hayo saan amal oo socota laga raa moogi saacadkeeda waa saan no aniga isbaxa ya ya sa sa fiiri hata dadka fucood ee daadin gayaankeeda saan oo soconaano saan isbaxa way si ay la kaan bijeys amal ku soo baxday nin amal ayda bredeys amal marka marka saaxiibay nolosha ka dhacsantahay style gabdha yeelo moogi meeshan adigoo dhan buu waxaad u eegtay fucking yaa wax naga dhaaf adiga mooyana ay qosleysaan qosleysaan ku xunta ma bashay aamin adigu kula ciyaaraa idinka waxaan qosleysaan may wax fan yuu sheegay ma fan qosleysaan ma wallahi waa kuuku dadkaas ay soo xusuusinaysaa wallahi misbaax waan aad u jeedin misbaax wallahi dad baa kaaga baahan dad noocay ma taqana anaga amal ma anaga kaban mixirno aways cali baafo iyo midkii in bahalkii ilkaha bahalka magacaysana idaadaniga qatar way iga dhaawday idaada galeen laakiin kabaan waxa looga abti doon aan weeyo aan doobay dadkaas aan laga tiray ma qad marka khalas ugu yimid isu sar minni la ku dhac jirtaa minni la ku dhac taqon ku xunkaha wanu week baa laga joogaya saa ula hadlaye waxa la waxa kharash ku bixin ma helisid ya balan waxay ugu asu ii baahdilaayo asxaabtii ugu hurbi hadilaayo ina sir leg ina ugu hurbi hadilo magacay misbaax ma hada ka argudan waayo oo baahdil waayo lugay akeen waayo kanka suk maanta ruux kale ogaana jacaylka sirku yahay ina ogaado ablamiyo waa ina ogaada ha beeb maan walaa waa ku xiisa sidoo kale hayo joogtaa gurigaana naftiga jooga banaanka u sabaxano jirtiinkaas ku imaano هاي واي انا هبدا صبح صبح يا هاي معاني هاي باي معانا اني ما راح كاركي سالي بلون وينك كدح عرفتيت وحان قاعل سادة قبر شيدا نو قي قروحتي الا قيس مارين قري ويا وضا ترتان ايدي يان قرير يا حبيب اوتش سيدة هاي وقفي عنا ما شاء الله بيبي نسيتها هو نفسنا بيبي وقو حناقصنا رنتي هاي وحناقصنتها أنا ما حناقي كتا ميكو حناقي كري لكي سحالة رنتي وإيقا حناقي سي وإي صوى عضي أذيقونا دي ما سيحنا إيقور سيحتنا بيبي حاكو داري بيبي صور والله مرم إينا سيحة أنا وفرد قبطة أكيد دي ما أسكي سيحة مستطيب يا أذي أذي مرتاسة ودعي بيبي صوري
Okay, di malahan bibi wakakawa intasi inka badan nolosha anskuhurayan alfanti. Wahaas wakwin maahan nafti yada hita kuhura. Okay, bibi, iwa ran satay. إني إثبت الشيء أنا وضمن بما أخاني بيب والله مرحلة أو كسوانا حتى ما أهان كريم شيء مرحلة أو كسوانا هدي حتى مقياس كريم فرحت أنا وضمن وأنا وضمن إثبت بدلي thanks baby هذه أنا ما أنت نوا هوا إنها بحواء ما كرسي إنها بحواء إن شاء الله خلص هلا متقنا قلت خلص هلا هاي بيب معنا هاي بيب وكاسي تجايا هاي بيب لكن سأدل الآن تنسين كيف دي سنة ما أسرع بيب معس صوري إيش كتاونه هاي بيب معنا هاي هلو هلو شفتها خليف اوكي ماشي اسبوعي ما انت المحسوس تاع جردين كريم يوسف انا هذا وعايا قرر ما كل سعوتا اوكي هذي قبل هذي ماذا دي هي يوسف انا وعايا وين سوقا ماذا هاي وعايا سيستك انا وانا قدو بمانا اوكي ما انت عارف ما خدوك فاسلي هاي يوسف ما وقبنا هاي لمبكة يوسف حقي شفتها وكي اسكت اوري انا حاسس كده حقي شفتها حق ما شفتها جديد ما شفت فدي حق دقائق ما كنت صلاه بناني بسوق حير اوكي خليك نو سو سعدان هي ما انت بلون واي كاس انك ارغتو هلو بيب مان ما انت نو حرا جعلك انا تشتت اصحابتي حرا هرت انا فرانتي دوسو بنيجتنو وا مسير مجتو واغا بيب درتي حور بينا سمين نسيت وا كسوغا سو ديري هاي معاني هاي بي بقصدها هاي اختي على هاي باي او يوسف يوسف اصحابك او انت في ليس من بسكوت عمين عمين وصوصا عمين وصوصا او مصباح او مصباح دمع ولا ويماني مصباح اسرع عايسة ولا ما شاء الله هلو جايز او رمي مصباح يو رمي هاي فرصة صاحبة فرصة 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 هاي مركة ما حقف انا ما قني يا صاحبكين امين اوه امين ولا ما فانو ما له ولي ما انا من غداي اه ورا سكنه غداي ما ني ما انا غداي ايوه والله يورم هايسه والله انا كوناكسنا هاي شوف بره سنايا ايام هنوري اولاد غري بولك ازوك عياري نوالتوج ما خلص من السنه ما نقدرنا انا بنسى لما داون في عيارا او داون كره بروني حسن بروني لما نسو دايما لو بدل بروني لما نسو دايما اه والله ما حنون مسبح باكلين نودا والله ما احنا والله ما احنا عقدنا مرينا نشهي دي تعبسه ها دمنا جايز معم جرتي ما جرت سلام كليس يور يور بيبي ما شاء الله والله ما شاء الله امين ويا بيبي بيبي ايه ورا مسكين ساعه انا عبد الله فيري اصحابنا انا نحن ما انا ها هاشمين ايه فيري ذيك اللي قدام مسبح مع حسن عندك ايش وكيس عيب واي ما بقولها مسبح ذاتك سحرير كيني وقاعد انا مري فرانك كل مره اسمك الامين تذكر تجعي في وانا ايش شفتها وي ادكتها مسبح انا وحسن ادكتها هذه ادكتها ماشي هذه تشوف هذه جعشها وي وش شيكيسا وي وش شيكنا مسبح هذا كله مو باهي والله بلا معانا اللي احنا وقرنا مسبح والله بلا والي يا بيه وحنا وقرنا ما اصحاب سامح مسبح لا رنتي لا وحين كدمي وحين كدمي من ايش هيا ويكون عيدة تعال كسي صوب ريقنا ايقا عاموسا صباح ان رنتي وي ادكتا يقف ان تعال كسي وحرمي وحرمي لا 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 وينه جانو وينه انك محاري خد اقفك اتعال يبا لا بيت ان وي ادكتا يقف جعال سي سالي مصوب استاق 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 هيا
guys in ay waqf misaan ma runtii jacayl soo bandhigana marka misaan way adag tahay runtii qof jacayl la ka dhawaan amin waa rubam sooriyo riyo bujirta ماي هفهم يوم معلوي بهدلها لكن تحمله كوج ما جدوا سالك سالك أنت كم ترسل ذاتك لكن مصباح أنت أصلا من ذي في يعني فيري لو أنا ما بسخو قلمان ورا فرانت قال الله تكلم عندي سؤال على هرت مكفر كنت مكان كوج علانا يا سلمك يا جسمين سوا سحبت يجوا بهدلها سنة أوين أي مشك ده بحاجة يا مصباح إن لكيس أنت أصلا من ذي رأي هذا أنت من ذي رأي خلاص يوم معلوي حلو قفك واحد سمية وإلاوة لكن كان لو سمية كدرنا ميلو انا وكاري بسنا ايساس يحكوا لي باي باي لا